ادا نورل، هي ٻاهر دهل شرنائي ڇا جون آهن؟ توکي خبر ناهي ڇا؟ توکي ته خوشي ٿيڻ گهرجي، انبوشيون هڻي تنهنجي ڀيڻ جون ڳالهيون ٿيون آهن جو حاجي لڪڻ پيو ٿو دهل وڄرائي. اڇا، حاجي لڪڻ خوشي ڪئي آهي ڇا؟ ڀيي جيڪي دهلن جا دڌڪا ٿي پئي ٻڌي نه، اهي ڏوڪا دهل تي نه، منهنجي هن هيانء تي ٿا لڳن، هيانء تي. ادا، سچ پڇين نه ته انهيء ڳالهه جي مون کي خوشي گهٽ ۽ ڏک وڌيڪ ٿو ٿئي، ڇو جو تون منهنجو ڏير آهين. ڀلي اهو لڪڙ لعنتي لائون لهي، وقت ڦيرو کائيندو. کائيندو ڀاڄائي، وقت ڦيرو کائيندو. ۽ جڏهن وقت ڦيرو کاڌو نه ته انهي لوسيء لڪڙ کي ته مان لاٽوء وانگر ڦيرائيندس. لاٽوء وانگر. ادا ته پوء وقت جو انتظار ڪر. هيڏو سارو پيلر مڙسين پيو ٿو ڏڪين. سستي وٺي وئي اٿئي. تون اندر هل ته مان تنهنجي لاء کنڊ ۽ لوڻ پاڻي ملائي کڻي ٿي اچان. هي ڇا ٿي پئي ملائين، ڇا مسئلو آ؟ لوڻ کنڊ پاڻي پاڻ ۾ ملايان پئي. ادي نورل کي سستي وتو آ. ڏاڍو ٿو سمجهايانس پر مون وارو ڀاء سمجهي ئي ڪونه ٿو. تنهنجي يا منهنجي ڳالهه هن جي پتي تي ئي ڪونه ٿي پئي. پتي تي نه ٿي پئي ته ڀلا پتو ڪڍرايونس. واهه ڙي واهه، نورل تي جيڪڏهن پتو ڪڍرائيندي ته ڇا ٿي پوندو؟ بي پتو ٿيندو ٻيو ڇا ٿيندو؟ بابا جي پتو نه هوندس، نه اهڙيون ڳالهيون دل تي ايندس، نه بيمار ٿيندو. اهي آٿتون وڃي هن کي اندر ڏي ۽ هي پاڻي به کڻي وڃيس ڏيس ته پيئي. نورل خان، اها مٽي رڳو ڪونه ٿي ٿئي. صرف مٽي جي ڳالهه ڪونهي، حاجي لڪڻ عيوض ۾. اڙي هل، توکي ڪهڙي خبر انهن معاملن جي، جيسين تائين منهنجي معاملن ۾ ٽنگ نه هڻائين نه، مزو نه ٿو اچئي. اڙي سرو، وڏيرو مان آهيان يا تون؟ وڏيرا سائين، وڏيرو تون آهين، منهنجي ڪهڙي مجال آ جو تنهنجي جتيء ۾ پير وجهان وا. جتيء ۾ پير وجهان؟ لعنتي، سدائين منهنجا لت جوتا ته پائيندو ئي. وڏيرا هروڀرو هان، اي ڏيڍ پتلو اکري مهانڊو، حاجي لوسڻ جي نالي چئي پيو، عيوض جي ڪا ڳالهه، ڪٿي اهو حاجي لوسڻ ابتي سبتي کي چوري ڏئي ٻه ٽي ايڪڙ زمين ته نه ٿو لکرائيس. نه نه اهڙي ڳالهه ئي ناهي نورل، عيوض تيوض جي ڳالهه ئي ڪانهي، بس سرو آهي ترڪڙو، سو زبان ترڪي ويس. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.